أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من أعرض عن ذكري فإن له معيشة ضنكا. أو كما قال الله تبارك وتعالى في مقام آخر: من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة. موت توں غافل نہ تھی سڄݨا، تیݙے سنگتی پیارے ٹر ڳئے۔ کئی عالم حافظ پیر پیغمبر اتے رب دے پیارے ٹر ڳئے۔ کئی وسدیاں جھوکاں اڄڑ ڳیاں، کئی چڑھدے کھارے ٹر ڳئے۔ توں کیوں غافل ٻیٹھیں حافظ، تیݙے سڄݨ دلارے ٹر ڳئے۔ توں کیوں غافل ٻیٹھیں حافظ، تیݙے سڄݨ دلارے ٹر ڳئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وݙی اعلیٰ پیو دی شان اے۔ شاعر نے ترجمانی کیتی ہے، اماں تے ابے دی شان کیا ہے؟ سبحان اللہ۔ اللہ دا قرآن آہدے کہ ابا اور اماں اگر تہاݙے سامݨے الا پون تاں انہیں کوں تساں اف تک وی نہیں آکھݨا۔ انہیں دے سامݨے الاوݨا نہیں، انہیں دا ادب کرݨا ہے، انہیں دا احترام کرݨا ہے۔ اللہ دا قرآن آہدے، وبالوالدین احسانا، کہ والدین دے نال احسان کرو۔ اور اگر کہیں کوں ابا مربعے ݙے تے ڳئے، زمیناں ݙے تے ڳئے، کہیں دے اتے ابا احسان کر تے ڳئے، او فرمانبردار پتر خوش تھیوے۔